السلام علیکم دوستو، کیا حال چال آ؟ ٹھیک ہو؟ اور صحت ٹھیک ہی نا؟ اج تساں کی اساں جناب وزٹ کرانے آں رتی گلی جھیل۔ رتی گلی جھیل جیڑی ہے مظفر آباد نیلم ویلی نی سب تو خوبصورت جھیل ہی۔ میں تاں ایہہ گل آکھساں کہ پاکستان نی سب تو خوبصورت جھیل ہی، لیکن پھر وی لوک آخنے کہ مہمنڈن جھیل یا شنگریلا جھیل وی خوبصورت ہی آ۔ سب تو پہلے جیڑا نا لوک جیڑے اس جھیل، رتی گلی جھیل جانا چاہنے، اس نے کی جیڑا روٹ ہے راولپنڈی تھوں نیلم نا، اے کوئی 20، 22 گھنٹے لگنے۔ لیکن سب تو پہلی گل اے کہ تساں راولپنڈی تھوں مظفر آباد نا ٹکٹ گھنسو جی، اتھوں بساں وی جانیاں تے ٹویٹے وی جانے، 400-500 روپیہ خرچہ آنا۔ اتھوں اگے تساں جاسو جی مظفر آباد تو بس پر بہی تے کنڈل شاہی، کنڈل شاہی تو شاردا، تے شاردا تو اگے دواریاں اک سٹاپ اچھنا، اس سٹاپ تو اپر تساں چڑھسو جناب جیپ اپر بہی تے تساں رتی گلی جھیل پہنچی جاسو۔ تے ٹھنڈے ٹھنڈے کپڑے نال گھنسو، کیاں کہ اتھا جون جولائی نے مہینے وچ وی برف ہونی تے سردی وی کافی ہونی۔ تے ٹائم کم از کم 2 دن نا گھنی تے جاؤ تے تساں آرامے نال اے رتی گلی جھیل تے نال ہی اس نے اگے وزٹنگ پوائنٹ دوسرا ہے جناب۔ اے دوا پوائنٹ جیڑا ہے نا، اس تو دواریاں تو اگے تقریباً 2-3 گھنٹے نا رستہ ہے۔ تھوڑی روڈ ہن نویں نویں بننی پئی۔ اتھا تساں جاسو جناب اڑنگ کیل، جیڑا اے نیلم ویلی نی سب تو خوبصورت جگہ ہے نا اڑنگ کیل، اس کی تساں وزٹ کرو تے تساں یاد رکھسو۔ تے اپنیاں دعاواں وچ یاد رکھیا ہے۔ تے اے چینل کی فالو کرنا تے سبسکرائب کرنا تے کمنٹس کرنا نہ بھلسو، تاکہ اے اس طرح پھر اساں نی حوصلہ افزائی ہونی تے اساں پھر جناب تساں کی دوبارہ ہور ویڈیو، ہور جگہ وی وزٹ کراساں۔ اگر تساں کی کسے ایریے خاص جگہ پسند ہی تے اساں کی کمنٹس کری تے دسو، تے انشاءاللہ اساں تساں کی اتھاں نی ویڈیو وی دساں۔ اے پہلی ٹرائی ہے، اساں اپنی پوٹھواری زبان وچ ویڈیو اپلوڈ کر لئے آں، تکنے آں تساں نا کیا رسپانس سی۔ اللہ تساں نا حامی و ناصر ہوئے۔ اللہ حافظ۔